ماه رمضان سندر چھ عمرہ ہس حجک ثواب ماہ رمضان سندر چھ عمرہ ہس حجک ثواب کرمت بیان محمد الرسول اللہ عمرت فی رمضان تعدل الحج یہ چھ برابر حجس یس ماہ رمضان سندر عمرہ بن کرن وول کر بیان محمد یعنی یم چھ تم عمل یم اس ماہ رمضان برونٹھ پزن پنس پانس یہ چیز کرن ریمائنڈن کرن مے کیا چھ کرن ماہ رمضانس بچس تی تہ بیان کرن کیا کیا پز تھون تیاری کیا کیا پز پنن پان کرن تیار یم خاطر تہ بہ کرا ماہ رمضانس اندر عمرہ یہ پز کوشش کرن کیازی چھ حجس برابر کرمت بیان محمد الرسول اللہ خاتون آنکھ وچھک یہی اس خاتون امس کر بیان نبی رحمتن ام سنان انصاری اے امت موج ث کیا سک نی مے ست حجس حجت الوداع کس موقع پر دوپن ناز اس زونٹ اخ نیو مین خاندار سوس تی ست عمرہ حجس یا رسول اللہ ونی اس بیا کوٹ سوس زمینس آب لاگن مے اس تو سوار اویلیبل اوی ناز اس یا رسول اللہ صلی اللہ علیہ اوی گئی اس تو اس دین واج نبی رحمتن کرنس بیان صلی اللہ علیہ وسلم اے امت موج وہ کر ماہ رمضانس اندر عمرہ سی مے ست حجس کرنس برابر وہ کر ماہ رمضانس اندر عمرہ سی مے ست حج کرنس برابر اے امت پور اے امت موج یعنی ات زبردست اجر و ثواب در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ